مبارڪ هجي آپريشن ڪامياب ٿي ويو. خير مبارڪون خير مبارڪون سائين. پر اهو ٻڌاء پٽ ڄائو يا ڌيء؟ مان سيزر جي ڳالهه نٿو ڪيان جاهل ماڻهو مان آپريشن جي ڳالهه ڪيان پيو ڄٽ. ڌنو توکي ٿو چوائين. نه مان توکي چيو. ڪا ڳالهه ناهي ڊاڪٽر صاحب ٽوني ٺيڪ ٿي وڃي اسان سڄي زندگي اسپتال ۾ رهڻ لاء تيار آهيون. هاڻي مريض کي آء سي يو ۾ شفٽ ڪيو ويندو. ڊاڪٽر صاحب اسان ٽوني سان ملي سگهون ٿا. اوهان صرف ٽوني کي پري کان ڏسي سگهو ٿا. ٽي ڏينهن ٽوني آء سي يو ۾ هوندو. سهڻيون سهڻيون دوائون ڏسي سگهون ٿا. شيٽ اپ ميڊ مين. سيٺ ڌنو، لڳي ٿو ڊاڪٽر منهنجي بيعزتي ڪري ويو ڊيزل تي. نه نه بيعزتي ٿيندي آهي عزت وارن جي، تنهنجي ڪهڙي بيعزتي ٿيندي. هاڻي هليا ته هلون. اي منهنجي ڀاء کي موچڙا هڻي هڻي ٻوٿ ڪيڏو سجائي ڇڏيو اٿئونس. ادا اٿي هيء ڪائو چانهه پي، اٿي ته سيء لهئي، اٿي ادا. چانهه؟ پوليس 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 ماريندي پوليس پوليس پوليس. چريا، ڪنهن کي خبر ناهي ته ٽونيء کي تو ماريو آ، پر اهڙيون اهي حرڪتون ڪري دنيا کي نه ٻڌاء ته ڪو ٽونيء کي تو ماريو آ. ۽ اڃا ٽوني مئو ناهي، بچي ويو آ. ها، اهڙي ڏنڊي مان بچي ويو، وڏو ڪو عناصو هيو. نڀاڳا، انڌا، مان توکي چيو ته فريء کي ماريا ۽ تو ٽونيء کي ڪيئن ماريو، انڌو هئين ڇا؟ بس اها ڳالهه نه پڇ، مون جڏهن ڏٺو ته فري ستي پئي آهي ته مان هن کي ٺڪاء ڏنڊو ڪرايو. اها فري نه، ٽوني هئي، ٽوني، جيڪا فريء جا ڪپڙا پائي ستو پيو هو. چون ٿا ته ٽوني بچي ويو آ، پر اڃا خطري ۾ آهي. ڪهڙي مهل به مري سگهي ٿو. پر اها پوليس کي اڃا خبر ناهي پئي ته اها سڄي ڪارروائي ڪنهن ڪئي آ. ادي، چاچي، مامي، ماسي، ڀاڄائي، سگهڙ، ٻيلي مون کي بچاء. جيڪڏهن پوليس کي خبر پئجي وئي نه ته پوليس ڏکي جاء تي ايڏو ماريندي آ جو تشريف واري جاء ڪم ڪرڻ ڇڏي ڏيندي آ. هي پي، هي پيء، پيء، پي. ۽ مڙس ٿي مڙس، ڦاڙي نه ٿي. جڏهن سچون ٿا لڳن ته مڙس ڦري ڀاڙي ٿيڻ ۾ دير ئي نه ٿو ڪري. چڱو هاڻي جلدي تيار ٿي، واردات به ڪرڻي آ، اٿ. ڪهڙي واردات ڪندينء؟ اڙي چريا، ٺڳيء جي، ٻيو وري ڪهڙي؟ ڀاڄائي، منهنجي سهڻي صلاح مڃ ته اها ڦري آهي نه مون کي هن سان پرڻائي ڇڏ. اسان جو جوڙ وڏو مضبوط ٿي ويندو، وڏيون وارداتون ڪنداسين. پهريان هيء گهٽ ته ڇڏ. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.